درستاں چہ ساری یک لس بلوچے۔ بلوچے، ہو۔ تو اے جست کہ اگاں جاوید ءَ بیت کت کناں، اے بالاچ ءَ ہم استاں۔ ہو۔ اے جستانی پسو کہ یک لس بلوچی ءَ لوٹی، اے بالاچ ءَ ہم لوٹی۔ بلے بیا کہ ادا تو بالاچ ءَ بری ذمہ کنگے، لس بلوچے کنگے، اور بالاچ وت ذمہ دار ہیں۔ بالاچ ہمے سرکل ءِ توکا، ہمے اسٹرکچر ءِ کریڈیبلٹی اتکا ادا سر بیتا کہ 9 مئی ءِ مذمت ءَ سیمینار کناں۔ ہو۔ درستیں ادارہ ہمے گوڑ کناں۔ ہو۔ عجیبیں گپے ہو۔ کہ یک یونیورسٹی ءَ گوں 9 مئی ءَ چہ کارے؟ ہو۔ اقبال ءِ روچ ءَ دارے، قائد اعظم ءِ روچ ءَ دارے، سمجھا کہ؟ ہو۔ 9 مئی قومی او پولیٹیکل 2 سال ءِ واسطہ وائس چانسلر بی، ای گوشی دگہ 6 سال منی پکا بی بی انگتا۔ ای ششیں سالانی پکا کنگ ءِ پشتا، ہو۔ چی چی نہ کاں، ہو۔ چی چی نہ پرمائی۔ ادارہ وتی تباہ کاں، وتی اسٹوڈنٹانی سرا چونیں سینسرشپ ءَ جاں۔ مرچی تو اتل یونیورسٹی ءِ واقعہ دیستگا، اودے، ہو۔ اسٹوڈنٹانی سرا فائرنگ بیتگا۔ مطلب ڈن ءِ پولیس یک ادارہ یے توکا کہتے اسٹوڈنٹاں جاں فائرنگ کاں۔ بلوچستان یونیورسٹی ءَ، ہو۔ مئے وتی سرا باز وعدہ بیتگ۔ گوادر یونیورسٹی ءَ و اسٹوڈنٹ بسا چہ ایر کنگ بنت، بیا شمارا چیک کناں۔ زالبولاں بھی، بیا من شمارا چیک کناں کہ شمارا بمب گون ءَ روگ ءَ۔ شوقیں گپ ءَ۔ اے منی تو ہما جذباتانی عکاسی ءَ کنگ ءَ کہ ما یک لس بلوچی آں، لس نودربری آں، بلے بی ایس او ءِ چیئرمین اے گپاں کنگ ءَ ایں، گڑا ہمے سرکلانی توکا تبدیلی آرگ ءَ پرچا مئے ادارہ، بی ایس او ءِ وڑیں ادارہ نزور انت۔ بلوچ ءَ شگان سک توری۔ یکاں یک ریلی رو۔ آ بالاچ اگاں برو میکی ءِ دپا جلسہ جلوسی ءَ اے گپاں بگوشی، تو یکی وشی کہ آئی انچو اثر نہ بی، دومی گپ اش کہ اے گڑا منافقت ہے منی ہیالا۔ مطلب بالاچ قادر ادا اے گپاں من ترا اے گپاں گیشینگ ءِ جہد ءَ اتاں، گیشینگ ءِ جہد ءَ اتاں۔ ٹرک کے زیراں وت لوڈ کناں، وت لائناں۔ شعر ءَ تو وت بدشیں کہ بلوچی ءَ، ما وہدے سیاست ءِ گپ ءَ اتیں، ادب ءِ نیمگ ءَ کائیں، بچتگیں ما گوشیں ہمے ادب ایں۔ ادب ءَ مروچی تباہ۔ ہمے چیز کہ بی ایس او اے وہدا ہنی سئے بہرانی تہا کدی وڑیں جہدے بیت مردماناں سنگتاں اے تسلا بدے کہ نا مارا اے ٹیگ لگتا کہ ما بی این پی مینگل ءِ پاکٹ آرگنائزیشن ایں، اسٹوڈنٹ ونگ ایں، اے وڑ نہ ایں و بیا تپاک بیں اور بیں، اے وڑیں جہدے کدی بیت؟ ہما کہ کریئیٹو تھنکنگ ایں، ہما کہ کنٹرول مردم نہ دینتگ۔ ہاں۔ اسٹوڈنٹ ءِ سوال ءِ سرا پابندی ایں۔ ہاں۔ اسٹوڈنٹ ءِ جست کنگ ءِ سرا پابندی ایں۔ اور ادارہ ہمے وڑاں کہ کلاس روم ءِ توکا اگاں اسٹوڈنٹ یا کسانیں کریٹیکل تھنکنگ ءِ گپے جا پدا ایچ او ڈی آفیس ءَ لوٹائینگ بی، وی سی ءِ سیکرٹریٹ ءَ لوٹائینگ بی کہ تو اے گپ جتا۔ پدا